السلام عليڪم يا علي مدد حق موجود، مان آهيان توهان جو پنهنجو دعاگو درشير تيوڻو. دوستو وري اوهان سان اڄ پنهنجي نئين پيج تي لائيو آيا آهيون ۽ اسان جا دوست ڀائر پرين پيارا هن وقت اسان سان گڏ آهن ۽ جيڪو سو هي سامهون اسان جا مهمان دوست ويٺا آهن، هي دوست ويٺا آهن سامهون اسان جو مشهور شاعر فقير اصغر عالماڻي صاحب، تمام بهترين اسان جي سنڌ جو شاعر، هي اسان جا دوست ويٺا آهن. هيڏانهن هي منهنجو ڊريور امتياز ڪورائي ۽ هيڏانهن منهنجو وڏو ڀاء ڏاڏو گل محمد، ادو محمد سفر سيٺار. ادا فقير سائين توهان ٿورو اسان کي هاڻي ٿورو گن گنايو، توهان کي سنگت لائيو ڏسي پئي، مهربانيون. بس جيڪو دل چوي بس اهو ئي اسان کي ٿورو ٻڌاء. ديس پرايا ڇوڙ آ تون پرديسي، روزي تان ڀي خدا پيا ڏيسي، رکي سکي پئي کاسون اسان غريب سهي ڀلي، ٿولي ڪڻي ٿالهي وچ ڀلي، گهر ويٺي روزي جا ملي. هو ٿولي ڪڻي ٿالهي وچ ڀلي، گهر ويٺي روزي جا ملي. اهڙي روزي بن وچ پوي، جنهن وچ ايڏي دوري هووي. سا کپي بن روزي وڃ پوي کڏ the تلي. ماشاءالله. ٿولي ڪڻي ٿالهي وچ ڀلي، گهر ويٺي روزي جا ملي. هو ٿولي ڪڻي ٿالهي وچ ڀلي، گهر ويٺي روزي جا ملي. تون تون اٿان خوش وسدئين دلبر، ميڏي تان نهين سردي اصغر. او تون تون اٿان خوش وسدئين دلبر، ميڏي تان نهين سردي اصغر. هيٺان ڀلا عالماڻي ٻه ڪينل ڏک سک سلي، ٿولي ڪڻي ٿالهي وچ ڀلي، گهر ٻيٺي روزي جا ملي. او ديس پرايا ڇوڙ آ تون پرديسي، روزي تان ڀي خدا پيا ڏيسي. رکي سکي پئي کاسون اسان غريب سهي ڀلي، ٿولي ڪڻي ٿالهي وچ ڀلي، گهر ٻيٺي روزي جا ملي. هو ٿولي ڪڻي ٿالهي وچ ڀلي، گهر ٻيٺي روزي جا ملي. ماشاءالله ماشاءالله زبردست سائين اهو اسان جو تمام بهترين شاعر ڀاء فقير اصغر عالماڻي صاحب ۽ منهنجو تمام پراڻو شاعر ۽ هو اسان سان گڏ آهي ۽ هي اسان جو بچپن جو دوست ڀاء وزير عالماڻي هي به اسان سان گڏ ۽ اسان جا دوست آهن پري کان آيا آهن سانگهڙ کان مهمان اسان جا هي دوست اسان سان پنهنجي موري شهر جا دوست آهن پرين پيارا ۽ هي به اسان جو دوست آهي شاعر محمد سفر سيٺار. ادو سفر جيڪر ڪلام ٻڌائي ته ان جي مهرباني آ، جيڪر پوء هاڻي ان جي وڌيڪ مرضي آ، ها نه جي ٻڌائي ته مهرباني آ، نه ته پوء هاڻي ٺهيو، ها ها نه جي ڳائي سگهي ته ڳائي، نه ته پوء هاڻي فقير ته ماشاءالله ڳائي ٿو وڃي. فقير هي استاد آ نه سڀ سڀ. ها اهو ته استاد آ ماشاءالله، اهو ته هاڻي ظاهري ڳالهه آ. سڀني دوستن جون مھربانيون جيڪي اسان کي ھن وقت لائيو ڏسن پيا، محبوب علي ۽ ٻيا ڪافي سارا دوست اسان کي ڏسن پيا لائيو، سڀني دوستن جون مھربانيون، الله توھان دوستن کي آباد ڪندو. گهڻي سا اوهان سان لائيو آياسين وري انشاء الله وري ڪنهن مهل توهان سان گڏجي لائيو اينداسين. وڏي مهرباني سڀني دوستن جو. نئون پيج آهي نه؟ ها هي منهنجو نئون پيج آهي ۽ پهريون پيج جيڪو منهنجو هو اهو تقريبن 4 لک جي لڳ ڀڳ هيو. 4 لک جي لڳ ڀڳ هيو پوء شايد مون کان ئي ڊليٽ ٿي ويو يا ڪنهن هيڪ ڪري ڇڏيو. اهو منهنجو تمام جيڪي هن وقت اڃا به هجي ها مون وٽ ته هينئر 5 لک کان مٿي هجي.